بلوچستان ءِ دمگ مارگیٹ ءَ سیکیورٹی فورسز ءِ بمب ڈسپوزل اسکواڈ ءِ نزیک ءَ تراک بیتگ۔ تراک ءِ آسر ءَ چار ایف سی اہلکار شہید ءُ سئے ٹپی بیتگ۔ آئی ءَ پد فورسز ءِ مزنیں کچ ءِ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ شہید اہلکارانی لاش ءُ ٹپی نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ قومی سلامتی کمیٹی ءِ فیصلہ بروقت ءُ قومی مفاد ءِ رد ءَ اِنت۔ پاکستان ءِ وت واکی ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ نہ بیت۔ بھارت ءِ آبی جارحیت جنگ تصور کنگ بیت۔ سندھ طاس معاہدہ ءِ معطلی بھارتی اشتعال انگیزی ءِ قومی سلامتی کمیٹی ءِ دو ٹوک موقف ءِ پلہ مرزی کنیں۔ کلات چوری بر کپوٹو ءَ نجی گاڑی ءَ بارودی سرنگ ءَ چہ ڈک وارتگ، ویل ءِ آسر ءَ سئے مردم بیران، پنچ ٹپی بیتگ۔ ربالکار بلوچستان حکومت شاہد رند ءَ بیان داتگ ءُ گوشتگ کہ لیویز فورس ءَ ویل ءِ جاہ ءَ امدادی کاروائی کتگ۔ بیران بوتگیں مردم جے یو آئی رہشون ءُ وارڈ کونسلر عبداللہ ہم ہوار اِنت۔ کوئٹہ ءِ گورنمنٹ گرلز مڈل اسکول کلی ابراہیم زئی بروری روڈ ءَ ماڑی ءِ کرایہ نہ رسگ ءِ سرا مالک ءَ اسکول ءَ تالہ جنان ءَ نودربر ءُ استاد ڈن ءَ کشتگ اَنت۔ ماڑی ءِ مالک ءِ ردا بازیں وہد ءَ چہ محکمہ تعلیم ءَ کرایہ ادائیگی نہ کتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ ماڑی ءِ مالک ءَ چہ رابطہ کنان ءَ کرایہ وتی کسگ ءَ چہ پر کنگ ءِ سدکی داتگ۔ بی وائی سی ءِ کارندہ بیبو بلوچ ءِ برات ءِ ویڈیو بیان شنگ بیتگ۔ ویڈیو بیان ءَ بلک شیر ءَ گوشتگ کہ منی کہول مروچی بیبو بلوچ ءَ گوں گند ءُ نند کنگ ءَ شتگ۔ مارا ہال رستگ بیبو بلوچ ءَ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کنگ بوتگ۔ پیسرا ما ہدا جیل ءَ شتگیں، بلے جیل ءِ تہا روگ ءَ چہ مارا دارگ بیتگ۔ کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ، شاہ جی بلوچ، بیبرگ بلوچ، گلزادی بلوچ ءُ بیبو بلوچ ءَ جیل ءَ برجاہیں لٹ ءُ کٹ ءِ ہلاپ شد ہڑتال بندات کتگ۔ بی وائی سی ءِ شنگ کتگیں بیان ءَ گوشگ بیتگ، اے درستیں مردم پر ایمنیں سیاسی کارندہ ہما کہ محض ہمے سبب ءَ قید کنگ بیتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءِ ہاسیں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پہلگام ویل ءَ پد بھارت ءِ غیر ذمہ دارانہ اقدامات ءِ سرا تفصیلی بریفنگ داتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ صدر مملکت ءَ قومی سلامتی کمیٹی ءِ فیصلہ ءَ چہ سرپدی داتگ، ہما کہ صدر آصف علی زرداری ءَ بروقت دور اندیش قومی اقدامات قرار دیان ءَ ساڑتگ اَنت۔